السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ من ولید داؤد نیمگا اور اصغر عمر نیمگا شمارا وشیں سلام۔ اصغر عمر آسکانی بلوگانی خاصیں سربراہ علاقائی اور سنگتے اگر ویڈیو بنائے تھا شی کہ جانی کہاں پہنچے ہو؟ شی یار، یہ ایسا جگہ ہے کہ ایک دم بڑے بڑے مونچھیں، ہاں، بڑے بڑے بال ہیں۔ اشی ویلکم، اڑے بلوچستان، ہاں۔ مارا جست کن شو کجا رستگے واجہ؟ شا اڑے گریوگیں پریات ہیں، یکی شی منا شدا کشت، یکی شی منا شیکر نی، یکی شی منا ہم چیز ٹوکن نی۔ اچھا، ویلکم ٹو عبدوئی۔ ہر کجا ئے سلامت بات ئے، وشیانی منگیرا بات ئے اور مئے چینل سبسکرائب کنے، ولید داؤد اینڈ اصغر عمر آسکانی۔ شما منتوار بیں، ہر کجا ئے وشیانی منگیرا۔ شمارا تمپک منا سار کی پیش داری۔ ہمشیں گلیں چاروکاں ما تمپا کمکے سارتیں۔ اوہ، تمپ سک گرمی۔ مئے کلنٹکیں اے سی چالو ایں۔ تمپ موسم سک وش بوان ایں، جمبر بیگا ایں، بلکیں ہورے بوت۔ بلے سک گرمی، انچو گرمی کہ بے انتہا گرمی۔ اے وقتی بازار تو تمپے، ہما زمانگے ظفر مارکیٹ اور شیر ورے۔ سک جمبریں ہورے، سک گرندگائیں، سک زبردست۔ حاجی عارف صاحب مارا گونی، حاجی صاحب، واجہ برات منصور صاحب، واجہ تو تعریف ہوا بکن۔ مسلم باہو۔ مسلم باہو گونی، باہو کلات، یعنی مسلم باہو چا کلات چے۔ جمبر سک گرندگا بی انتہا زبردست ہے تو۔ آہا، انچو اور انچو گرو۔ اور اصغر عمر صاحب ہم دائیں۔ اصغر صاحب، ٹاٹا بائے بائے کا۔ چی گوشے بارے اور بارا تو؟ منی چمپل الٹا۔ اوہو، بارے حالا دے اور بارا۔ اور ہمشی تو گندگا نہیں، بیشتر مردم اور بو آئیں۔ ہاں، پکا۔ ہرچی وجہ ما اتکیں چہ شاپا انٹر بیتگیں۔ شاپا انٹر بیتگیں، اتکیں تمپا۔ تمپا مرچی سک گرما ما اتکیں۔ بس بے انتہا گرما۔ گرم نہیں۔ تمپ سک گرم نہیں۔ گرمیں برف ریچی۔ پدا انی اللہ شکر ہے، چہ اللہ برز نعمتاں۔ اور شروع کتا گواتے، کجام گوات، سک وشیں گواتے، باز زردہ تاہیر دے گی۔ زردہ تاہیر۔ بالکل۔ اے سینا بچارے کہ درچک سلامتیں، دیم سینا بچارے کہ درچکی پروشت۔ اے ہورا گواتا بازیں پرشت پروشی کت۔ گزے است، ہمچو مئے کیمرہ مین ءَ لگت بدئیں گز اوں پروشتی، ٹکر ٹکر کت۔ من رستاں گوں پشت ءَ، ہمچو منی سرا بکپیت، من بچتاں۔ اور ترونگل لوگ توکا اتکگاں۔ چہ 2000 ءَ بگر تا 2021 ءَ ما اے وڑیں ہور گوات ترونگل باز نہ دیست، ہمے ملک ءَ باز کم بیتگ۔ بھئی سک زبردست ہوریں، انچوشیں کہ مچی ہوشاں۔ ما درو تسگاں، مئے گاڑی ماڑیاں سسٹم گاز ماز مئے ہچ۔ من گاڑی نہیں بلے منی ہمیں گاز دی پروشت، ما انچو پریشان، مئے ساہ گاڑی نہیں بلے من سائیکل ہم چیر تر سائیکل ہم چیر تر رہتا۔ مارا انچو کتا۔ دیما بچارے بازیں تسی ہو۔ پورے علاقہ نے تسگاں، حالات خراب ہیں۔ دیمے تسی دور تا۔ دیما بچارے ہاں تسگے۔ اے بھئی لوگ پر انچا آپا۔ شلونچے نے شلونچے بھئی لانچے۔ گوشیں واجہ شما گندے کہ گازی پروشت۔ گاز ما پدا در کو تو ایر کو۔ اور اودا گندگا شما پل پٹی میں چیر چار رہے تا۔ مارا نتا ملا کا مارا اور ٹیڑ جتا وزن۔ ہرچی کاں بکاں۔ اور یامڑی پروشتا۔ پرے پر رندا پر پیش دارے کہ چی چی نقصان داتا۔ گاڑی کانچ ہم۔ بے انتہا وش۔ گلیں چاروکاں، شما چارگا کہ ایشی ہورا گورتگ و سنجا جتا، اے سنجیں۔ ہاں؟ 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 دراج پرشتا، ہاں، اشی۔ دراج پرشتا؟ چطور پروشت؟ ہاں۔ تئی دنتان پروشتن گوں؟ چطور؟ دنتان چون تا تئی؟ دنتان کرمان وارتگاں، اے گواتا پروشتگاں۔ برتگاں تے گوں۔ میں چاتے بورتی۔ میں آپی چاتے گوں میں رو۔ گلیں چاروکاں، شما چارگا ئے کہ ببخشے، اودا وائس گوات کشگا انت تو آواز شر نہ انت۔ ما ہمے وڑا گوشگاں کہ اے آپ یعنی چہ گندادر نیمگا چہ پیداک ایں، کوہ یا گندادر، اور اے یعنی شیپ نام ما نزاناں چی ایں، بلے باز جوانیں شیپے، سک باز آپ آرتگا، مردماں یعنی داڑ کتگا تو گونڈوے آتک، جنید جان آتک، مولانا منصور صاحب، ما ہمے ندارگ چارت و دیما شمارا دگہ ندارگ ہم شوقیں پیش داریں، گڑا باز سک باز وش۔ بلے چاروکاں سک باز ماشاءاللہ آپ اتکا، انچو زبردست انت۔ اے حتما گندادرے ہما علاقہانی کوہانی آپ اتکا، باز سنگت درو بستگاں، السلام علیکم۔ کدے پارٹی بستا درو۔ اوہو، ناکوزت تو جوڑے ڈاڈے وشے۔ شکریں ششو جا چراگی۔ چراگی گوں پسارینتا۔ چراگی زبردست آپ آتا بھائی۔ روڈ آپ دگہ شیپے وجہ۔ آنے کا تمپ جدی۔ تمپ عوام۔ زبردست۔ آؤ طارق جان۔ قوم درا پائیں۔ چار تو وش سلامتی اتکے۔ قوم درا پستا بھائی۔ انجوائے کنگی۔ دیگه ہارے بیارے۔ ماڈلاں دور کو، 2000 دور کو، سائیکلی ہوں ہمت کتا بل چی بھی۔ ہاں، اے بند بو سنگت کم کی۔ لوکیشن سنگت آرام سے سنگت کوشش جاری کنگائیں، انجوائے کنگائیں، باریں چی بھی۔ ہاں، ہمت کو سنگتا، ایوا، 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 ایوا۔ چلو، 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 سائیکل انجن۔ نو زنا بستا سنگتا۔ غلط روگا، اڑے ای نیمگا جالگا خدائے بندہ۔ نہ زانتے دیوری۔ آؤ، سائیکل زبردست سائیکل۔ چو در کے۔ برو، اصغر صاحب، بیا، بیا آیا۔ او پل چالے ٹیٹے وشے وار تئی گاڑی ہے۔ بھائی زبردست انجوائے، زبردست آپ۔ اے گلے چاروکاں ما چوک کی جند غریب بھی نا۔ ڈنیا۔ ما مست بارے میں۔ واجہ مولانا صاحب اور اصغر صاحب دودھ پتی جنگا۔ ملک بٹوارہ دی۔ ہاں، ملک بٹوارہ۔